مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. لالو ڪارا اڙي مٺل مان ڪارو ڪاٿي آ؟ اڙي جيڪڏهن تون ناهين ته مان توکي ڪارو ڪندس. اڙي هاڻي سمجهو مٺل اجايو پنهنجي پيار تي الزام هڻي منهنجي بيعزتي نه ڪر ها ۽ جنهن توکي چيو آهي نه اهو غلط چيو اٿئي. اڙي تون ڪوڙ ٿو ڳالهائين، تون اسان جي گهٽيء ۾ ايندو هئين نه؟ ڳوٺ جي گهٽي آ پوء ڇو نه ايندس بادشاهه؟ اڙي پر ان گهٽيء ۾ گهر اسان جو به آهي، منهنجي زال در کان پير ٻاهر ئي ڪونه ڪڍندي هئي. اها گهٽيء ۾ بيهي تو سان ڪچهري ڪيئن پئي ڪري ري؟ ادا، او مٺل منهنجا ڀاء، منهنجي ڳالهه کي ٿورو سمجهه. ڪونه سمجهندس، توکي جيڪا ڪرڻي هئي، تو ڪري ڏيکاري. مون وٽ زال هڪڙي ويچاري، سو به پاڻ سان سوگهي پيو ڪرين. هي تو، هي تو توکي ڪارو ڪرڻ لاء کنيو اٿم، ڪارو. اڙي هيڏي گهر ۾ ٻه ٽي توا اٿو ڇا، جو هڪڙو تئو کڻي منهنجي پٺيان پيو ٿو گهمين؟ نه ري نه، هڪڙو تئو آ، هڪڙو. اڙي ته پوء ماني کان بغير ته بک مرندا هوندا. لالو، اسان چلهه ٻارڻ ڇڏي ڏني آ ڙي. گئس هڻائي اٿو يا ڪو گهر ۾ قضيو مري ويو اٿو، مسئلو ڇا آهي؟ نه، قضيو ٿي پيو آ. ڪير گذاري ويو؟ چلڪڻي. منهنجي لاء مري وئي آ ۽ اها تو ماري آ تو. اڙي مٺل نڀاڳا توکي ته روئڻ به ڪونه ٿو اچي، روئڻ ۾ به صفا بي حيا ٿو لڳين. هڪڙو منهنجو اهڙو رو جو تنهنجي روئڻ ۾ به شرافت هجي. اڙي توکي خبر ڪانهي ته اسان بيست آهيون ۽ شرافت اسان وٽ ٻه ٽي ٻه ٽي سال ايندي ئي ڪانهي. تڏهن تو کنيو اٿئي پنهنجو ڪارو منهن ڪندين نه. اڙي ڪارو منهن مان تنهنجو ڪندس. نه مٺل نه. تئو پر هڪ. ها مٺل، اهو تئو به هٿيار برابر اٿئي، جنهن کي لڳي ته مٿو ٻانڌ ٿي وڃيس. توکي اسان کان ته ٿاڻي تي هلڻو پوندو، ڇو جو تون تئو کڻي سڄي ڳوٺ ۾ رليو آهين. لالو کي مارڻ جي لاء اسان لالوء سان ڳالهايون ٿا ۽ تون اتي ئي بيهجان، ڪيڏانهن نه وڃجان. لالو صاحب، ٿورو اسان کي ٻه منٽ هيڏي سائيڊ ۾ ٽائيم ته ڏجان. اچو، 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 اچو. جلدي اچجو، ڇو ته مون وٽ ٽائيم ڪونهي. ٻڌ، اهو مون کي پاسي تي وٺي آيو، نياڻي ٿا اٿاريو ڇا؟ نه نه لالو صاحب، دراصل ولو وياجي پاڻ آيو ته مٺل ٻه ٽن ڏينهن کان تو کڻي گهران نڪتل آ. لالوء جي پويان اسان ماني ڪانه ٿا پچائي سگهون، اصلي بک مئا آهيون. توهان مٺل کي لاڪ اپ ڪري اهو تئو اسان جي گهر پهچائي وڃو. ها لالو صاحب، توهان هاڻي هلو، اسان اهو مٺل کان تئو کسي ۽ ولوء جي ٻوٿ تي آڻي هڻون. ٺيڪ آ، مان هلان ٿو. توهان هلو. هي مٺل ته ڀڄي ويو. ڀڄي ويو؟ ڪڏهن ڪونه ويو اٿئي. اچ وڃي نڀاڳو ڀڄندو. خبر آ ڊڄڻو اٿئي زايو. ها هل هل هل. يار اسان لالو کي پيا چڱو مڙس چونڊيون. لالو جا ته ڪم ئي ابتا آهن پيو. نه بابا اهو ڪوڙ آ. مڙئي لالو کي بدنام پيا ڪن. انڌل تون ڪيئن پڪ سان ٿو چئين ته اهو الزام آ. ماڻهو ڪر the مدعي ڪانهي ڪا. ڪانڊيرا، توهان ڪجهه به چئو، پر لالو ائين ڪري به نٿو سگهي. رڳو اسان ڳوٺ وارن کي منجهائڻ لاء ولو وارن لالو وارن تي الزام هنيو آ. ولو جي خاندان جي خبر آ، پر ضروري ناهي غلط ماڻهو سدائين غلط هجي. ڪڏهن ڪڏهن سٺي ماڻهو کان به غلطيون ٿي وينديون آهن. خبر آ، ائين به ناهي ته غلط ماڻهو غلط هجي ۽ صحيح ماڻهو صحيح. الله ڪندو ته انهيء ڳالهه تان جلدي پردو کڄي ايندو. پوء دودھ ڪا دودھ ۽ پاني ڪا پاني هو جائي گا. ٺيڪ آ سومر، اهو به جڏهن ٿئي نه. مٺل، ڏي خبر، ڪارو مئو. نه امان، ڪارو بچي ويو، پوليس اچي وئي. توکي پوليس ڇڏي ڏنو؟ او منهنجو مطلب آ، توکي پوليس پڪڙيو ئي نه. ها امان، جيستائين ڪاري کي ڪارو ڪري نه ماريان، تيستائين ماني مون تي حرام آ. او نڀاڳا، ماني ته منهنجي حرام ٿي وئي آ. جو تئو هٿ ۾ کنيون ڳوٺ ۾ وڌي ٿو گهمندو. جيڪڏهن تئو گهر ۾ ناهي ته ماني ڇا تنهنجي ٻوٿ ۾ پچائيندس. ان لاء ته موٽي آيم ماما ته توهان ٻه ٽي ڊڳڙيون هڻي وٺو. لنگهڻ لڳي هئي نه؟ نه امان، بک ڪٿان لڳندي. ڪارو ٻاهر گهمندو ٿو وتي ۽ ڪاري ماء جي گهر کونگهرا هڻندي ٿي وتي. ها ها، ڪارو ٻاهر گهمندو ٿو وتي. هن ڪاريء کي نيري به ته وٺي وئي نه؟ نيري؟ يا سيٺياڻي، اها به ته چلڪڻي کي وٺي وئي نه؟ ڪاڏي به وڃي امان، پر مرندي منهنجي هٿئون. تون تئو وٺ ٻه ٽي مانيون هڻي وٺ. اڙي هاڻي جو مون کي چيائين ته مون کي بک ناهي، وري لنگهڻ لڳي ويو. امان بک مون کي ناهي، پر تئي جي ڪاراڻ ختم ٿي وئي آ. تون ٻه ٽي مانيون پچائيندينء ته ڪاراڻ وڌي ويندم. جيئن صحيح نموني ڪاري کي ماري سگهان. ۽ جيڪا ماني پچايان ان جو ڇا ٿيندو؟ امان روز اها اڇلائڻ صحيح ڳالهه ڪانهي. اهي مانيون ٻه ٽي مون کي ڏجانء ته بک لهي پوندي. ٺيڪ آ، پچائي ٿي وٺان ماني. اما، اما، ٻه ٽي سوايون مانيون هڻجانء، جيئن تئي تي ڪاراڻ گهڻي لڳي. حاضر منهنجا ابا، ڇو نه گهڻيون مانيون پچائيندس. تنهنجي ستل غيرت مس ته جاڳي آ، جيڪي جوتا هڻي اٿاريو اٿئي. هاڻي هن کي سمهڻ نه ڏجانء. نه اما نه، ڪارو به مرندو ۽ ڪاري به مرندي. تون رڳو ماني پچاء. اما، اما مون کي مٺل جو ڏک آ. ان به مون تي اعتبار نه ڪيو. او ڇوري، مون کي خبر هجي ها ته تون ايترو روئي روئي ڪن ڪندينء ته پاڙي اوڙي مان به پراڻا نوان روا آڻي ڏيانء ها. بس ڪر امان بس ڪر بس ڪر مٿي جون رڳان ڦاٽي پوندئي. ها ها مان بس ڪيان ٿي. مان بس ڪيان ٿي مان نه ٿي روئان مان چپ ڪيان ٿي. چئي پوء ته اڃا رينگٽ لڳو پيو آ. نشو ڏئي انهي کي سمهارين ڇو نٿي؟ ڪهڙيون سلفيون پياريانس؟ ڀنگ جا ڪونڊا گهوٽي مهٽي پياريانس. منهنجو مٿو خراب ٿي ويو آ. گهوٻاٽا خدا جو واسطو ٿي ڪنهن کي ڏس. چوين ته فيصلو ڪرائين منهنجي ڇوڪريء کي انصاف ملي. هي روئڻ مون کان برداشت نه ٿو ٿئي. في الحال ڳوٺ جو وڏو آهي ئي ڪونه جنهن کان فيصلو ڪرائجي. بس ڪوشش ۾ لڳا پيا آهيون. جيسيتائين توهان ڪوشش ڪيو تيسيتائين مٺل هتي اچي پهچي. مٺل اچي ته مٺل مان ڦٽل ڪري ڇڏيونس. موالي کي به چوان ٿو ته في الحال هتي اچي ويهي. انهيء مٺل سان مان به پڄڻ لائق آهيان. پر جي موالي اچي ته وڌيڪ سٺو آ. ٻه ته 12. بس ڪر ڇوڪري، هاڻي بس ڪر. جي روئڻو اٿي ته سر ۾ روء. ٻڌو ڪونه اٿي ته ڪنهن جو کلڻ به خواري، ڪنهن جو روئڻ به راحت. پوء تون به سر ۾ روء ني. هوڏي ته ڏس، پاڙو اوڙو کڻي کلايو اٿئي، هن جو ته روئڻ ئي خواري آ. شاگرد نافرمان! جي استاد ولايتي شيطان! هاڻي آئون لالو واري پاسي رهندس، توهان ولو واري پاسي رهندؤ، سمجهي ويا؟ چوندا آهن جيڪا هوا لڳي، انهي کي منهن ڪجي. استاد ڳوٺ وارن جي سامهون ڀلي ائين ڪيون، پر هونء ته استاد سان گڏ هونداسين نه. بابا پنهنجي مطلب لاء ڀلي گڏ نه ٿيون، ڀلي هڪ ٻئي کي موچڙا هڻون، جيڪا عزت آ نه، اسان کان 300 ڪلوميٽر پري آ توهان کٽڪو نه ڪيو بيستي به اسان جي سمجهه ڀيڻ آ 24 ڪلاڪ اسان سان گڏ گهمندي ٿي وتي. استاد صدقو وڃان تنهنجي هن ڳالهائڻ تان. بي ادبي سنگت جو مان چڱو مڙس آهيان ڊيزل تي. مون ۾ ادب ۽ حياء جي ڪو به اميد نه رکي سمجهيو. سمجهي وياسين استاد. ڇوڪرا جلدي ڪر اهو فيصلو رکا. جان ڇڏرا متان ڪو چور ڪتي وارو چڪ هڻي وڃئي. او بابا چور ڪتي وارو چڪ مون کي لڳندو ئي ڪونه مان پنن ۾ پٽ ٻڌرائيندس. چور ڪتو چڪ هڻندو، مهارون پنهنجون ڪڍرائيندو، ڏاٺون هن جون ڀڄنديون. پنهنجا پاڻ ۾ هون پٽ، مون کي هڪڙي سچي سچي ڳالهه ٻڌاء، واقعي ڪٿي اک ٽيٽ ته ڪانه ڪئي اٿئي نه؟ بابا مون کي الله پناهه ڏيندو، مون وٽ لالي جهڙي زال ويٺي آهي، هن لالي کي ڇڏي مان ٻئي ڏي اک ٽيٽ ڪرڻ چريو ٿئين ڇا؟ اهڙو هربرو مون کي برش سستو ناهي رکڻو. هم، بس سمجهي ويس، ان قضيي ۽ ولوء مٺل کي مڇرايو آ. بابا اهي خانداني کريل آهن، وڏا بيست آهن، مٺل به انهن سان گڏ شامل هوندو. ها با، وڌيڪ تون سڃاڻين ٿو، پر ڳالهه ٻڌ، فيصلو رکائي جان ڇڏاء. فيصلو ڪندو ڪير؟ مان پاڻ جوابدار ۽ تون منهنجو والد بزرگوار. تنهنجو فيصلو قبول ڪونه ٿيندو. ٻي ڳالهه ته موالي منهنجو سڏو. باقي رهيو گهوٻاٽو، گهوٻاٽو سيٺڻي جو مڙس، معنيٰ چلڪڻي هن جي ٿي اڳ ڄائي. باقي بچو ڪير بابا؟ اهو ٽوني ۽ سوتلي. ها هڪڙي ڳالهه اٿئي بابا، سوتلي ته سرڪاري ملازم آ فيصلو نٿو ڪري سگهي. ها باقي ٽوني اها ڳالهه ٺيڪ آ سمجهه ۾ اچي ٿي. مان وري ڪهڙو شڪ ڪيو آ؟ تو نه ادي لالي جو لالوء تي شڪ ڪيو، ڪاوڙيو ويٺي آ، ٻوٿ سجايو چٻلي وانگر. مان ڇا ڪيان، ادي لالي مون کان وڏي آهي، گهڻو ئي سمجهايو ٿماس، پر سمجهڻ جي ڪوشش ئي نٿي ڪري. نئين حڪومت مردن کي ٻه ٻه شاديون ڪرڻ جا حڪم وٺي ڏئي، پوء ته توهان کرڙيون هڻندؤ. مطلب ته تون ان اعلان جي انتظار ۾ آهين نه ته پڙهو اچي ته چڙهان گهوڙي تي. مان ته ائين مڙئي پڇان پيو. پڇين ته ڪونه پيو، پڪ ٿو ڪرين ته پاوري ڇا ٿي چوي؟ هل ڀلا مثال، جي ائين ٿي پوي ته پوء تون ڇا ڪندينء؟ مان بردباريء جو مظاهرو ڪندس ۽ توکي ٻي مائي جي هٿان موچڙا کائيندي ڏسندس. ۽ جي اها توکان وڌيڪ پيار ڏئي ته پوء؟ ته پوء ووڻن جي دوا ڪڏهن ڪم ايندي؟ اها ته فصل کي هڻبي آ نه. مطلب تون خودڪشي ڪندينء؟ ووڻن جي دوا پي نه ڪجانء مري پوندينء. مرن منهنجا دشمن، مان ووڻن جي دوا توکي ۽ تنهنجي نئين مائي کي ڏيندس. پوء ته ادي لالي به صحيح آ نه، ان کي تون ڪيئن ٿي سمجهائين؟ لالو جو چلڪڻي جي پويان لڳو پيو آ، چون ٿا. ادي لالي شڪ کي پڪ سمجهيو ويٺي آ. انهي ڳالهه ۾ شادي واري ڳالهه ۾ ڏينهن رات جو فرق آهي، موڳا. ها تون صحيح ٿي چئين، پوء سمجهائينس نه. ڪوشش ڪيون ٿا. خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار غير چرڻو پرڻو اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري. مائي مٺل ڪٿي آ؟ مٺل؟ او مٺل ته ويو آ ڪارو ڪاري کي مارڻ. چارڻ؟ ٻڪريون رڍيون ڏاچيون ڇا چارڻ ويو آ؟ او ٻڍل ٻوڙا ڪارو ڪاري مارڻ مارڻ. ڪهڙا ڪارو ڪاري مارڻ ويو آ مائي؟ ڪارو ڪاري مارڻ لاء گواهه کپندا آهن، اهي ڪٿي آهن؟ توهان کي گواهه به ملي ويندا، پهريان ڪارو ڪاري ته مرن. ڪارو ڪاري ڪونه مرندا، لالو ۽ چلڪڙي مان هڪڙو به مارين ته تنهنجو مٺل ٿاڻي تي اڀ تي ٽنگيل هوندو ۽ جڏهن اڀ تي مان سڌو ٿيندو ته وري ڦاسي تي ٽنگيل هوندو. اسان معنيٰ ڪوڙا آهيون ها نه سوتلي صاحب تون سڄو لالو جو پاسو ٿو کڻين. هڻي؟ ڪير ٿو ڪنهن کي بندوق هڻي؟ اڙي چپ وڏا، مان ته چوان ٿو مٺل کي ڏسندي ئي هاپرائي ڪري ڇڏيون. پوء پاڻهي سوگهو ٿي ويندو. عيسيٰ! خالي آهن کيسا، حڪم ڪر صاحب. هي ڳالهه ڀلي ڪئي ٿي، هلو ٿري ٻاهر ڳوليون، هلو. ماريو هي مون کي. هيء ڳالهه ته مون کي وري ڳچي ۾ پئجي وئي. هش! هش! نڪر! نڪر هتان! ڇو آيو آهين هتي؟ نڪر هتان! مان! مان نڪران هتان! مان! چلڪڙي! ڏاڏاهي واري بندوق کڻي آ، وارو ڪر ته هي حرام جانور ماريو. سيٺياڻي، ڪاري آ. نڀاڳا، مان توکي ڪاري ٿي نظر اچان؟ سيٺياڻي سر ڏيندي سر ڪنهن کي به نه ڏيندي. مون جهڙي حسين، خوبصورت ٻي ڪا سڄي ڳوٺ ۾ مائي ڏٺي اٿئي؟ اکين کان انڌا، مون کي ٿو ڪاري چئي پيو. ڪنيء ڪٻريء جا پٽ. تون نه، تون نه، تو واري ڌيء يا چلڪڻي ڪاري آ ڪاري. مهاجي چلڪڻي آ ته ڪاري ڪيئن ٿي؟ منهنجو مطلب آ ته هيء لالوء سان ڪاري آ. ٻڌ ٻڌ امان، ماڻهو ڪوئلي سان ڪارو ڪندو آ، رنگ سان ڪارو ڪندو آ، ڪاري پٿر سان ڪارو ڪندو آ ۽ هي وري مون کي لالوء سان ٿو ڪارو ڪري. ڪاري ناهي مٺو. توهان جا اندر ڪارا آهن، توهان جا ذهن ڪارا آهن، توهان جون دليون ڪاريون آهن، توهان جي سوچ ڪاري آ. ڪجهه به چئو، ڪجهه به چئو، هيء چرڪڻي منهنجي هٿان مرندي، ضرور مرندي. ٻٽو قتل ڪندم، ٻٽو. هن لالوء کي به ماريندم، ان سان گڏ هن کي به ماريندس. ٻڌي ئي نه امان، مان هن کي ڪاري ٿي لڳان. نائيٽ فارمولو يوز کان پوء مان ڊي فارمولو به يوز ٿي ڪيان. ڏينهن رات ڪريم ٿڦي ويٺي آهيان، اڃا مان هن کي ڪاري ٿي لڳان. نڀاڳا. اوئي هو! ڪلاڪون ڇوريء جي ٽيشن ئي نٿي بدلجي پئي. مس مس بس ڪئي هئائين، وري اچي تو روئاريو اٿس. وڃ هاڻي نڪر. مان چوانء ٿي نڪر هتئون. بندوق هڻي بڀ نه ڦاڙيانء جنهن ۾ ولوء جو حرام ڀريل اٿئي. مان وري ايندس سيٺياڻي، وري ايندس. وري ايندين ته چڱا هار پادرن جا پائي هتئون نڪرندين. بس هاڻي بس ڪر. بس مٿي جو سور لٿو آ، اڃا تنهنجو هي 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 ٿو هلي. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. لالو لالو ٻاهر نه ٿي، ڪنڊ پاسو وٺي ويهي رهو. اڙي في الحال ڪو پريشر ڪونهي ته ڪنڊ پاسا ڇو وٺان؟ بابا خبر ئي ڪونه پوندي، ائين هروڀرو گند ٿي ويندو. مان ٻاهر آهيان ڇا جو ڇڏي ڏيندوسان. مان ڇا ٿو چوان، تون ڇا ٿو سمجهين؟ سوتل صاحب جيڪا تون ڳالهه ڪرين ٿو مان سمجهان ٿو. ها نه پر منهنجي گهر ۾ هيڏو وڏو واش روم اٿئي مان هتي ڇو ويهندس ڀاء ڇو لاچار پيو هروڀرو برشو لڳان. بابا تڏهن ته چوان پيو جيڪو مان ٿو چوان اهو تون ڪونه ٿو سمجهين. ته پوء سوتل صاحب کي کولي سمجهان نه. اڃا ڪيترو کوليانس لکن ڪروڙن جا ڪيس ته حل ڪيون تون اسان جي ڳالهه نٿو سمجهين. تنهنجي مهرباني آهي جو منهنجي لاء تون فڪرمند آهين وڏو مون کي فڪر اٿئي ڄڻ مان توهان وٽان پرڻيل آهيان توهان اسان وٽان پرڻيل آهيو ايڏو فڪر توهان اسان جو رکو. تون کٽڪو نه ڪجانء مٺل رو مطلب ٿورئي آهي جو منهنجي ڪنڌ ڪپيندو اچي ها ڇو مان ڪا فارمي ڪڪڙ آهيان لالو آفت اٿئي. جيڪي اک کڻي ڏسي نه انهي کان زندگي کسي. وري ڪهڙو سنڌي ڊرامو ڏسي آيو آهين اهي ڊرامائي ڊائلاگ حقيقت ۾ ڪم ناهن ايندا. ڪم اچن نه ٿي ڊرامن جا ڊائلاگ پر حوصلو ملي ئي ٿو اسان جون ڪراڙيون روز ڊراما ڏسنديون ٽي وي تي. ستلي صاحب منهنجو مٺل جو پاڻي ماپيل آ. ان جي پاڻي ۾ بيهائي 70 پرسنٽ اٿئي، نڪ جي پڪائي 43 پرسنٽ اٿئي. باقي جيڪا غيرت اٿس نه 1 پرسنٽ اٿس. هاڻي مونکي ٻڌاء گاسليٽي غيرتمند منهنجو آڱوٺو پٽيندا ڇا ڪندا؟ اهڙا برش هڻندو مان نه سنگل نه ڊبل. اها ڳالهه به صحيح آ پر ڪڏهن ڪڏهن جيڪو غصائي ڌڪ هڻندو آ نه ان جو به ڌڪ لڳي ويندو آ. يار ستلي صاحب تون ڪو همراهه ڏس اسان جو فيصلو رک ها نه ته جيڪا تلوار آهي نه هروڀرو لٽڪندي رهندي. تلوار لڙڪندي. بس هاڻي گهڻو ٿيو. ماني کا. ڪونه ٿي کاوان مان ماني. ڪلهه به اهو ئي چيئي ته مان ڪونه ٿي کاوان ماني. پوء بورچي خاني ۾ وڃي ماني کي ٻرو ڇو ڏنئي؟ مون ڪونه کاڌي آ. چاچي ريوس جو اڃ وات سنگهه. ها مان آهيان ٻلي جو ماڻهن جا وات ويٺي سونگهندي وتان. بس مان ماني ڪونه کائيندس ڪونه کائيندس. ماني نه کائڻ سان مسئلا حل ٿيندا ڇا؟ مسئلا ته ڪونه حل ٿيندا پر بک ته مان مري ويندس نه. مان ته حيران آهيان ادي. تون ادي لالو جهڙي ماڻهو تي شڪ ٿي ڪرين؟ سو به انهن ماڻهن جي چوڻ تي جنهن جي ڳوٺ ۾ عزت ٽڪي جي ناهي. انهن تي ماڻهو ڪو اعتبار ڪندو آ؟ تون ئي ٻڌاء، قضيي ۽ ولو جي ڪري تون قسم کڻندينء ڪي سچ ٿا ڳالهائين؟ لالو ۽ ولو جو فيصلو مان به ڪري سگهان ٿو پر. پر ڇا؟ پر لالو ۽ ولو وارا مون کي وڏڙو به سمجهن نه. بابا سولي ڳالهه آ ٻيو ڪير فيصلو نه ڪندو، فيصلو ڪندو ته تون ئي ڪندو. نهين ڀائي نهين يي فيصلي ويصلي مون سي نهين هونگي اس سي ڪروا لو نه چاچا ريوس سي هونئن به لالو جو پيء آ. اڙي ٻوگهلا مان جوابدار جو پيء آ ڀلا مون کان فيصلو ڪيئن ڪرائيندا ريوس ۾. آپ نهين تو هي موالي هي نه اس سي ڪروا لو. هونئن به بابا مين ني وڏي وڏي فيصلي ڪئي هين پر هي جو فيصلا هي نه يي ته لالو ميرا سنڍو هي مطلب ته پاڻ ۾ سنڍو آهون نه اسان هن جي پر ڳالهائينداسين ته ڳالهه ڪوڙي ٿي پوندي سمجهه نه ڳالهه کي ۽ هونئن به منهنجو فيصلو قبول ڪونه ڪندا اڙي اڙي پٽيا جڏهن توکي سنڌي اچي ٿي اردو ڳالهائي اسان کي ڇو ٿو منجهائين واڇون ئي ڦري ٿيون وڃن ڄڻ مينهن اوڳر به ٿي ورائي. ٽوني بابا فيصلو تون ڪر ڊيزل تي. يار هلا ديا مونکي ڪهڙي خبر فيصلو ڪيئن ڪبيو آهي مونکي ڪير سيکاري نه. ولو مون ته اهو سڄو ڪجهه رڳو لالو کي بدنام ڪرڻ جي لاء قدم کنيو هو پر مراڳي هاڻي اسان جو گهر ٿو ڦٽي. تڏهن ته مان چوندو هان ته سازشون هميشه پلاننگ سان ڪبيون آهن، پلاننگ سان. پهرين پاڻ ۾ ويهي ڊسڪش معنيٰ بحث مباحثو ڪبو آهي ته هيئن ڪنداسين ته هيئن ٿيندو، هونء ڪنداسون ته هونء ٿيندو. ايڪشن جو هميشه ري ايڪشن ڪبو آهي. تو ته بس ائين انڌ ۾ کڻي تير هنيو، جنهن کي لڳو مون تي ناهي. مان ته لالوء کي به رلائڻ چاهيان نه، هاڻي ته مراڳي منهنجو پٽ رلي ويو آ، جو گهر ڏي منهن ئي نٿو ڪري. مٺل جي لاء ته مون پوليس کي بڇي ڇڏيو آ ته جٿي به مليو نه ته لاڪ اپ ڪري ڇڏيوس. باقي رهيو اهو لالو لنگهو، ان جي لاء فيصلو ڇڪرائڻو آ. پر مونجهارو رڳو انهيء ڳالهه جو آ ته فيصلو ڪندو ڪير؟ ڪير به ڪري ولو، بس مون کي ان سان ڪو به مطلب ناهي. بس ڳالهه کي هيڏي ڪر يا هوڏي ڪر، منهنجو پٽڙو ته گهر اچي نه. منهنجي پهرين مريا ته مڙس جي نشاني آ. قضي، ڪو پهاڪو ٻڌو اٿئي نه وڏڙن جو ته کڏ کوٽيو ٻين جي لاء ۽ ڦهڪو وڃي ڪيو پاڻ. سو اهو اسان سان ٿئي پيو. نڀاڳا، اهو سڀ ڪجهه ته مان تنهنجي لاء پئي ڪيان نه ته تنهنجي چڱ مڙسياري ڪرسي پئي وڃي ۽ چريو پيو ٿي چريو. پر مان تنهنجي چريي ٿيڻ کان پهرين لالو کي به چريو ڪيان ته هڪ تير سان ٻه شڪار ٿين. مان ته انهيء چڪر ۾ چلڪڻيء کي به گهران پئي ڪڍان. تو هڪ تير سان هڪڙو شڪار نه پر ٽي شڪار ڪيا آهن، ٽي. لالو چلڪڻيء سان گڏ مٺل کي به مروٽو اچي ويو آهي. ڏسون ٿا ڳالهه کي هيڏي هوڏي ڪري جان ٿا ڇڏايون. پر نه ڪو مون کي ڪنهن به حساب سان فائدو نظر نٿو اچي. ڇو ته تو رناڻي عقل سان غلط ٽيم تي غلط جڳهه تي ڌڪ هنيو آهي. موها مان ته توکي پئي بچايان نه، هاڻي مروڳي مان پنهنجو پٽ ٿي وڃايان. مٺل، خالي ڦوڪرا هڻڻ مان ڦل ڪونه پائيندي، ڪجهه اڳتي به وڌ. غيرت ڪر چوانء ٿو، اسان توسان گڏ هون، غيرت ڪر. معاف ڪجانء، اسان توکي ان شيء لاء چئي رهيا آهيون، جنهن سان تنهنجي خاندان جو پري پري تائين تعلق ئي ڪونهي. اڙي هيڏي توهان ٻنهي جو مطلب ڇا آهي ته اسان. مٺل، سمجهي سڀ ٿو، پر اڃا تائين پٽيو ته آئوٺو به ڪونه ٿئي. ها سائين، ڪاري پنهنجي ماء سان گهر ۾ خوش لڳي ويٺي آ. ۽ ڪارو! ڪارو روز گهر لاء مڇون پلا وٺيو ٿو وڃيس. ادا ان جو مطلب ته ڪاريء مٺل ۽ لالوء جو پاڻي ماپي ڇڏيو آ. ها ها لالو کي ٽائيم جي خبر پئجي وئي آ. مٺل صبح جو ڇهين کان صبح جو اٺين بجي تائين غيرت ڪندو آ ۽ رات جو ڏهين کان ٻارهين بجي تائين. ان جو مطلب ته مٺل جا ٻئي غيرت وارا ٽائيم ڪارو گهر ۾ آرامي هوندو آ. نه جن منهنجو آرام ڦٽايو آ، مان ان جي ننڊ ڦٽائيندس. آئي آئي اچ پٽ اچ پٽ ٿورو مٿي. اڙي ان جي سڄي رات پٽڪن ۽ کٽڪن ۾ گذرندي. ها اچي اچي. اڙي سمهڻ چاهيندا نه ته سمهي نه سگهندا. ها ها غيرت گهوڙي تي پهتي آ، چڙهي مٿي چڙهي مٿي آ آ آ. اڙي جيڪڏهن کليا نه ته کلي ڪونه سگهندا. جيڪڏهن کليا ته اکين مان پچيون ڪري پوندن، ڄڻ ٻوٿ تي ڏهي هاري پئي اٿن. شاباس! شاباس! اڙي مان انهن سان اهڙو حشر ڪندس، اهڙو حشر ڪندم شيطانو، جو سڄو ڳوٺ ڏسندو. پر مٺل، ڪندين ڇا جو انهن جون ننڊون حرام ٿي وينديون؟ اڙي هڪڙي جي در تي ايڪو سائونڊ هلائيندس، ايڪو سائونڊ وڏي آواز ۾، ۽ ٻئي جي در تي مڱڻا هار گهرائي سڄي رات واڄو ڪرائيندم، دا ڌم تڪا تڪ دا دا ڌم تڪا تڪ دا دا ڌم تڪا تڪ. سڄي رات سمهڻ نه ڏيندوسان، ڏسجو. هل ادا، جيتري نه محنت ڪئي سين ته هن کي پنج مڻ غيرت اچڻ کپي ها، پر هن کي ته ٽڪو به غيرت نه آئي. چوندا نه آهن ته رڍن اڳيان رباب وڄائيندي ورهيه ٿيا. هل ته ادا هلون، ڇڏ هن کي، غيرت ئي ڪانهيس ڪا. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ، مون ۾ غيرت ناهي. اڙي هن شيطان مون ۾ غيرت ڪانهي. مان غيرت ۾ او دوستو منهنجا ڀائرو مان خودڪشي ٿو ڪيان مان زندگي مان بيزار ٿي ويو آهيان. هن ۾ ته پاڻي ڪونهي. سيٺياڻي ڳالهه ته ٻڌ اها ڪاڏي وئي خواريء جو کارو. سڄو ڏينهن روئي روئي هاڻي سنگها ڪاڙهي وڃي ستي آ. ستي صحيح آ. مٿي ۾ ئي سور وجهي ڇڏيو اٿئي. تون ته اڃا در کان ٻاهر نڪري ٿو وڃين پيو. ڦاٿي ته مان آهيان نه. پر ٺهيو هاڻي اها ته ڳالهه ٻڌاء ته فيصلي جي لاء ڪجهه سوچيو اٿئون يا اڃا ويٺا ٿا ڏاٺون چٻاڙين. فيصلو ته اهو ٽوني ڪندو. ڪير ڪندو؟ اهو ٽوني، ٽوني ڪندو. هاڻي اهو به عقل اٿن. ٽونيء کي ڪهڙي خبر فيصلن ڪرڻ جي. سيٺ ڌنوء کي به خبر هوندي هئي. ڌنو ڌوٻي ته وري به گهوٻيون سوٻيون هڻي فيصلو ڪري ويندو هو، پوء هيٺين هڙو جا مٿين هڙو. پر هن نڀاڳي کي ته ڪا خبر ئي ڪانهي الف کان يي تائين ته فيصلا ٿيندا ڇا آهن. مڙئي فيصلو ڪرائڻو آ. ڏوهي نه لالو آ نه چلڪڻي آ. اها سڄي خبر ولوء جي خاندان کي آ. مڙئي چڪ هنيو آ نڀاڳن. انهي لاء به ڪجهه ڪرڻو پوندو. ڪيو سائين، ڀلي ڪيو. پر ڏسجانء ويهي، اهو ولو دوڌ جا گوڏا نڙيء تي رکي چڙهي ويندو. باقي اهو لالو ۽ موالي وات پٽيون ال ڪانء وانگر بيٺا هوندا. ڏسجانء ويهي. سيٺياڻي به جيئري آ، دنيا به ڏسندي. سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي به نه ڏيندي. فيصلا ڪندس ته مان پاڻ ڪندس، ڇو ته منهنجي جگر ۾ تير هنيا اٿئون. پر منهنجي ته تون اک ۾ آ، اک ۾ سڻا. باهه لڳي تنهنجي اک کي به، نڪ کي به، وات کي به. منهنجو اندر سڙيو پيو آهي، اک ۾ آ چڙيا، اک ۾ آ. وڏا مان کي پٽڪا ٻڌرايا اٿي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.